كاب استوديو زينا اري تي في عزو السلام تانا تقبلوا زخبركم من زخبركن تعذبتنا خميتم سيوم نلوم صلو سالسات الري ساعة شعات تمشيز تدالو زينا ومسنادو حزنا لكم قريبنا لنا مساقاتكم صنح افرم قدي بغندي ارست زينا خافلم بريزيدنتي سياسن قداميتي منستر ايطاليان اب ممعبال كليتاو زمدنان شركنتاوي متحقازن زتيوم بيت صحفت مول لابزبو عن سبا مئكاب لقاح بالعلي عسرا مئتاوي تكب كم زبالة قليسهم أبف عبت مسرح مزرقاح تبوتات ماين مسرح معدلين نقطاتات بصبوق السلاسل اللهم روسيان بيلاروسن عالماون زباون بدهوتات نممكات بحبار كم سرحة الرقاقيتان فيتنام من فلبينسن استراتيجيا وزمدن نمدن فعزق السمم معاد كتيمان أب عام تخلتشن عسران سلستن متن مشت أصوار أمريكا مسنا عام تخلتشن عسران كلتن كنا صارن كله بحمسان شدشتن ميتاوي تعابيهم بعد ما منقستي إيطاليا بعسران شومونتن عسران تشعتن طري أبروما أبستقانعوا على مرحلة أفريقان إيطاليان استساتفه بريزيدنتي سياسة فوركي لومي مسقداميتي منستر إيطاليا أمام عبال كلتاو زمدنان شركنتاو متحقازن زتيوم لوخ منستر زينا تعجز فرزقي بملكع صبصاب نزل أخو تحستو قرمسكال قرزقير كقربلنايو بريزيدنت إيساس أفوركن قداميت منستر ريبابليك إيطاليا جورجيا ميلونن لومي سلاسات الري أبساعتات دحر قطري أبزقبر وركب أب معبال كلتاو زمدنان شركنا تاو متحقازن زاتيام أتي أب كتما روما أبزركب يزحفت قداميت منستر بالاسو تشيغز تخايد ركب من رداء زعسلون بحبار مسرح زبل منفس زمعبلني نيرو بريزيدنت إيساس أبتزته أب إيرترا أب تحت غرصي صرقاتات من قد بابور تلفريكا ودبات حرشا سنعا هبت عسان صعاتن سفيح عدلات وفر كمزلو قليتو قداميت منستر ميلوني بوغنا مس إيرتران السلاسل مدبات زكتاتل قدامي أمخاريا مزيزا كمزلان مس منقستي إيرترا ناتماية تغسر حمقانون بمحبار لوغ منقستي إيرترا مزتفل لتصلاتات منقستن كوبانيتاتن نممياتون مدبات كمسر عفليطام بزي كازي بريزيدنت إيساس لومي بساعتات قدم قطري مس منستر أكبابن ساعتن جيلبرتو فراتيني تمالي عسران تشعتن تردما مس منستر حرشا وحسنت مقبن هابت قربن فرانشيسكو لولن ريقيدا أبزق قبر ركبات زمدنا إيرتران إيطاليان لومي مس زمدنا أفريقان إيطاليان زجمر زيكونس صبقون حماغن قونتات زلوو فولي تاريخو زمدنا كم زخونا أبريهو بريزيدنت إيساس بتوسخي أبقزي مقزاتي إيطاليا أستات 250 شح إيرتراويان وتهدرات بقد تعسكرهم عددا كبيد كسارا كم زخونا بمذكر أزي تاريخ زي بعمقوت متان كفلت ملو سندات نايزوم إيرتراويان كفوت كخون تمحسينو أبوان مقزاتي إيطاليا استدكونه بقندو نسفراتات إيطالياويان زقلقل معبول فابريكاتات حرشاتات تحت غرصن كالئن فلما مقزاتي إنجليز إيرترا بقطبا رأسا أيتخلنيا بمبال ناتنتا كيتركبن بفدريشن مس إثيوبيا كتقرنن بزنبر أكي وطن نزبز حكابتي زمناوي تكالات نابكالوت هاجرات كم نشطو نتسترف دما كم زعنو وزحبر بريزيدنت إيساس كاب عنوتن زمتان مقزات إنجليز ترفون أبتي بدحريو السعابة مقزاتن ناي 3 عمتات برتاو تقادلون كم زعنو وقليسو مستزل عدلات أمونغو كلتين هاجرات استراتيجياوي الشركنات كم عبلن أبعدنا إندستري ساعات لمعات ماي حرشا محبراوي أقلقلتاتن مرخبيتاتن وفرك قبر كم زدلون أغنسيبو بريزيدنت إيساس عيبو إيطاليا دندل نافريكان إيطاليان إيرترا دما أفدقن أفريكا سلزخونا أزي بلج أزون بقبوك سرحلو كم زقبا أقليسو منستر أكبابن ساعتن إيطاليا جيلبرتو فراتيني بوغانو
እዚ ሕጂ ብመንግስቲ ኢጣልያ ዝበጋገስ ዘሎ ንኣፍሪቃ ማእከል ዝገበረ መደብ ምስ ኣፍሪቃ ዘሎ ዝምድና ብሓፈሻ ንታሪኻዊ ዝምድና ኤርትራን ኢጣልያን ድማ ብፍላይ ዘማዕብል ከም ዝኸውን ብምእማት ኣብ ጽለታት ዕድና ብምዕባል ዓቕሚ ሰብን ካልእን ንምትሕባር ዘለዎም ተገዳስነት ኣረጋጊጹ። ሚኒስተር ሕርሻ ውሕስነት መግብን ሃብቲ ገረብን ኢጣልያ ፍራንቸስኮ ሎሪንግሪያ ብወገኑ ብፕሬዚደንት ኢሳያስ ዝቐረበ ሓሳብን መብርህን ንምትግባር ዝሕግዝ ሰፊሕ ኣፍልጦ ንምርካብ ናብ ኤርትራ ምብጻሕ ክፍጽሙ ምዃኖም ገሊጹ። ብኻል ወገን ድማ ብ29 ጥሪ ጎኒ ጎንቲ ዋዕላ ኣፍሪቃን ኢጣልያን ፕሬዚደንት ኢሳያስ ምስ ፕሬዚደንት ፈደራላዊት ሪፐብሊክ ሶማል ሓሰን ሼክ ማሕሙድ ከምኡውን ምስ ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶ ኣብ ምዕባል ክልተኣዊ ዝምድናን ምትሕጋዝን ሓበራዊ ኣገዳስነት ዘለዎም ጉዳያትን ምዕባለታትን ተዘራሪቡ። ኣብቲ ርክባት ሚኒስተር ጉዳያት ወፃያቱ ዑስማን ሳሌሕ፣ ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደ ተኽለን፣ ኣምባሳደር ኤርትራ ኣብ ሪፐብሊክ ኢጣልያ ኣቶ ፍስሐ ጽዮን ጴጥሮስን ተረኺቦም ነይሮም። ናብ ካልእ ዜና ምስ ንሰግር መደብ ውህለላን ንኡስ ልቃሕን መውል ዞባ ዓንሰባ ኣብ ዓመት 2023 ብዘካየዱ ዕቱብ ጻዕሪ ምእካብ ልቃሕ ብልዕሊ 20 ሚእታዊት ከም ዝዓበየ ብ27 ጥሪ ኣብ ከረና ዝገበሮ ገምጋም ገሊፆም። ኣብ ዓመት 2022 ኣስታ 31 ሚልዮን ናቕፋ ልቃሕ ተኣኪቡ ምንባሩ ዝጠቐሰ ሓላፊ ናይቲ ቤት ጽሕፈት ኣቶ ጎይቶም ሃብተጽዮን እዚ ኣብ ዓመት 2023 ናብ ልዕሊ 37 ሚልዮን ናቕፋ ክብ ከም ዝበለ ብምሕባር ንጻዕሪ ኣባላትን ውህደት መሻርክቲ ኣካላትን ሞጊሶም። መውል መነባብሮ ዜጋታት ንምምሕያሽ ዘካይዶ ንጥፈታት ኣብ ምእካብ ዝተዘርግሐ ልቃሕ ከም ዝምርኮስ ጠቒሱ ድማ ኣብ መጻኢ ብዝበለጸ ንኽስራሓሉ ተሳታፍነትን ተወፋይነትን ኣባላት ከምኡውን ተረማሓደርትን ካልኦት ናይ ስራሕ መሻርክትን ክዓዝዝ ጸዊዖም። ኣብቲ ገምጋም መስርሕ ምዝርጋሕን ምእካብን ልቃሕ ከምቲ ዝድለ ንኽዕመም ዝዕንቅፁ ቀንዲ ብድሆታት ጸገም ኣገልግሎት መጓዓዝያ፣ ምትሓት ምህርቲ ክረምታዊ ሕርሻ፣ ውህሉል ወለድ ከምኡውን መምርሒታት መውል ብግቡእ ዘይምክትታልን ዘይምትግባርን ከም ዝነበሩ ተገሊጾም። ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ዞባ ዓንሰባ ኮሎኔል ተስፋጽዮን ግርማይ ኣብ ዝሃቦ ቃል ዝርግሐ መውል ብምዕባይ ኣፍልጦን ተጠቃምነትን ክም ንምባልን ዝተዘርግሐ ገንዘብ ኣብ እዋኑ ንምእካብን ዕቱብ ስራሕ ኣባላት ከም ዝሓትት ኣገንዚቦም። ግዚያዊ ኣካያዲ ስራሕ መውል ኣቶ ታፍላ ኣስመሮም ከዓ መሰረት ቁጠባዊ ዕብየት ኣብ ንኣሽቱን ማእከሎትን ትካላት ንግድ፣ ሕርሻ፣ ሰንዓን ምርባሕ ጥሪትን ከም ዝምርኮስ ብምግላጽ መውል ኣብዚ መዳይ እዚ ኣበርክቶ ንምግባር ዝቆመ ትካል ስለ ዝኾነ ኣበርቲዑ ከም ዝሰርሕ ኣረጋጊጾም። ጸገም ስተማይ ከተማ ፍዓበት ንምቅላል ብዝካየድ ዘሎ ጻዕሪ መስርሕ ምዝርጋሕ ቱቦታትን ምስራሕ መዐደሊ ነቕጣታትን ብጽቡቕ ይሰላሰል ኣሎ። ኣመሓዳሪ ንኡስ ዞባ ፍዓበት ኣቶ ኣሕመድ መሐመድ ኑር ረጀብ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ብልዑል ተሳትፎ ህዝብን ሓይልታት ምክልኻልን ብፕሮጀክት ዓዳሃሎ ቁጥሪ 3 ዝዕመም ዘሎ መደብ ምስ ቃል ታንከራት ኣብ በረኽቲ ቦታታትን ሙኽዓት ዒላታትን እውን ከም ዘጠቓልል ገሊጾም። ኣቶ ኣሕመድ ኣስዒቡ ዛጊት 7 ዒላታት ክኳዓታን ከለዋ 6 ታንከራትን 7 መዐደሊ ነቕጣታትን ከም ተሰርሓን ምዝርጋሕ ቱቦታት ከም ተሰላጥን ኣረዲኦም። እቲ ስራሕ ኣዝዩ ኣድማዕ ከም ዘሎ ዝገለጹ ተሳተፍቲ ብወገኖም ምስተዛዘመ ሽግር ስተማይ ከተማ ፍዓበት ከም ዝፍታሕ ዘለዎም ጽኑዕ እምነት ገሊጾም። ኣብ ከተማ ሰሰነይ ኣብ ክንክን ነፍሰ ጡራት ጸቂጣት ትሰርሕ ማእከል ጥዕና ኣብ ምንካይ ሞት ኣዴታትን ህፃናትን ዝምስገን ኣበርክቶ ትገብር ከም ዘላ ተሓቢሮም። ሓላፍታ ማእከል ኣቶ ብርሃ ሓድጉብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ዝውሃብ ኣገልግሎታት ዝነበረ ድሩትነት ብምስፍሑ ኣብ ሆስፒታል ተሰነይ ከጋጥም ጸንሐ ጸቕጢ ከም ተቃለለ ገሊጾም። እታ ማእከል ኣብ ዓመት 2023 ንኣስታት 25,000 ዜጋታት ኣገልግሎት ከም ዝሃበት ጠቒሱ ኸዓ መረዳእታ ህዝቢ ኣብ ክታበት ብምዕባዩ ሸፈነ ክታበት 100 ሚእታዊት ከም ዝበጽሐ ከም ውፅኢት ተሪኦ ሞት ኣዴታትን ህፃናትን ከም ዝነክየ ኣፍሊጦም። ኣቶ በርሀ ስዒቡ ምስ መምሕዳራት ብምውሃድ ዝሰላሰል መደባት ከባብያዊ ጽሬት ኣብ ምቁፅጻር ሕማም ዓሶን ካልኦትን ብጉድለት ንጽህና ዝኽሰቱ ሕማማትን ልዑል ኣስተዋጽኦ ከም ዘሎ ብምሕባር ዝለዓለ ክቕጽል ኣዘኻኺሮም። ክኢላ ክንክን ቅድሚ ሕርሲ ኣቶ ፍጹም ዘካርያስ ብወገኑ ነፍሰ ጾር ክሳብ 8 ግዜ ምክትታል ክትገብር ከም ዘለዋ ብምዝኻር እዚ ንኽረጋገጽ ቀጻሊ ኣስተምሮታት ከም ዝውሃብ ሓቢሮም። ካብ ክፍሊ ክታበት ወይዘሮ መድህን ገረ መስቀል ድማ ንህፃናት ኣዋልድን ኣዴታትን ዝውሃብ ክታበት ኣብ ምውሓዝ ጥዕና ሕብረተሰብ ኣገዳሲ ስለ ዝኾነ ብወፍሪ መልክዕ ኣብ ዝካየድ ክታበት ዝርአ ምድንጓይ
كئرم تلابيا ودابه من سياسة الرحتنياتات منغستي أمن أزوب أسمات زواز أول لعلي 30 شحن أقفا نسقمات دك سوات تمهارو تمقاريحهم أبتقاطامي حلافي همامة ابتنو أزوبا من سي حامد جماعة بزهباو مبرهي اتي أب عام تقلتشن 23 بودابه من سياسة الرحتنياتات تقبر أبوركتو تنقلعو بسنك قطباو سقم كام معد تمرتن خيسانا خلو زعلم مخانو فليتهم أما حداري نوزوبا أسمات آتو عثمان آدم بوغنو نسدرا سواتن دك سواتن مرقاف حلنا زقسن سناي تكبار مخانو بمقلاس نزي بودابه من سياسة الرحتنياتات توسيدو زلو تبوغسو كالوت أكالات كسعبو تلابيوم كبراتن كبرانن سعب هاوغراو زيناتاتيو مكتتالكم كتقصلو دقيمة بخبر عدمكم روسيان بيلاروسن عالماون زبان بدهوتات نممكات بحبار كم سرحة دقيمة نارقاقيسن تنهاجرات نزقلصا بريزيدنت فلاديمير بوتينن بريزيدنت ألكسندر لوكاشينكون تمال 29 طري أب كتما سينت بيترسبرغ أب زكاد وركبيهم كليتياتهم مرحتي انكو قصراو سرعات بمبدح حدش عالماو سرعات نمسرات أب زكاد زلو صعري كم زت حقاقزونا نصيرهم كم أكالت سممع بريزيدنتات بوتينن لوكاشينكون هاجراتهم ستتاوي متحقازن كم زحيلا أرديهم روسيان بيلاروسن واتهدرون ستتاون زمدنا انكدنفعا قديما كم التسمى معز فلت كوينو روسيا مريت بيلاروس نيكولاساو أطوار كم زواددت ذكريهم مسفعفع كيدان سمين أتلانتيك مالت نيتونا بمبرغ أوروبا نروسيان بيلاروسن واتهدرون ستتاون تمرتن كتررا كم زدفافن نايك 4 عزبتي تغصوم بأمريكا زمرح نيتو نروسيان نمخردان زكايدو زلو صوق واتهدرو من قصغاس نسطها مبرغ أوروبا خيترفع أب حدقا يأتي وخم زلهم مستزوبا كربت زلهم تنتن تزحبرهم إذا خمزيلن كل أوروبا حبرت هبلع الروسيا زطرق قداتات بشدش توارح كم زناوحو أفليتهم تأقدا خصاب موداتها ورح حملة 2024 كتصنع مخانز قلسة أوروبا حبرت أقداسي مزخون دما توسق حدش إقدا خوصن كم زخل أميت اللهم أوروبا حبرت كوينات يوكرين الصابيبو قبل روسيا زاقيت 10 تخلت تجزي اجدا 5 سنة زيت أقصد صبصبات روسياون تماطاطاني ملاش كتبوا له مصنعها يردوا فيلبينسن فيتنامن استراتيجياو زمدنن بحفشا بحري دبواو تشاينا زلو صدتاو شركنا دما بفلاي نمدنفعو زخل سممعات كتيمن كلتياتن هاجرات ابزي سممعز بصحا فيتنام وقعونا يسرح مبصح زفتم زلو بريزيدنت فيلبينس فرديناند ماركوس لومي 30 طري مس قداماي مينستر فوم مينشين اب كتما هانوي اب زكادر كبيوم ابتقاطام قاصتون وتهدراون زمدنا نمدنفع بحفشا ابتي عمتاوي ناي 3 تريليون دولار نقداو منقصاص زكادلو استراتيجيو مايات كقاطم زخل شجرات بحبار نمفتح دما بقوند زخل صطتاوي سممعات كتيمن بزيكازي ابتمرتي طعنان مقلاس كليماو ممزبالن كم زتحاغاغزا انصيرنا اللوام ازي امونغو فيلبينسن فيتنامن استبصح سممع هاجرات زوبا زلون صقمات بحفشا غداي بحري دبوب تشاينا دما بفلاي بحبار نخفتحو بايتا زطاطح كم زخونه مست زوبا قربت زلوم يغلصلوم انتغونه جن مدلدال زمدنا فيلبينسن فيتنامن نتا بمجد فيلبينس ابت زوبا نمسففاح تزعر زل امريكا باب زرحب مخانو نهلو كونتات نايتو زوبا ناب تأفا في الدرجة خي عرقو كم زسق صبصبات ينتصرهم أب عمته كلتشن 23 متن مشت أسوار أمريكا مسنع عمته كلتشن 23 كنا تصرن كله بحمسان شدشتن ميتايت كم زعبي وقعوان صبصبات حبيرهم بمسرتهم صبصبات أمريكا بزحلف عمت كلتا 238 بليون دولار زواقو أسوار كم شطت زعبي كابوخا ناب يوكرين زقنع من بارو تفليتهم أمريكا لعلي 100 بليون دولار زواقو أسوار ناب يوكرين كم زلاقتا قدمو تقليسيهم بولند جرمن بولغاريا ريبابليك تشيك دوبو كوريا أستراليان جابانن ون كابتن قزيف أدقز قبرا مخانن أبتتصبصاب تتغيس اللهم كوينات يوكرين كوبانياتات أسوار أمريكا مخزناتن كتصافف عدل كوينون كم زلهم كيلاتات زتعصم تغينات بدرجة عالم كيترفين متأن مشت أطوار
ክብ ከም ዘበሎ ይሕበር እስራኤል ትማል 29 ጥሪ ኣብ ሶርያዊት ከተማ ደማስቆ ዘካየደቶ ድብዳብ ሚሳኤል ሰብአውን ዋታውን ክሳራታት ከም ዝወረደ ማዕከናት ዜና ሶርያ ሓቢረን በቲ ኣብ ደቡባዊ ሸነክ ከተማ ደማስቆ ዝተፈጸመ ደብዳብ ዛጊት ቁጽሮም ዘይተነጸረ ሓያሎ ሰለማውያን ሰባት ከም ተቐትሉ ተሓበሬታ ኣፍሊጡሎም ብሰንኪ ደብዳብ ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደ ዝገለጸ ሚኒስትር ምክልኻል ሶርያ ሃገሩ ብስቕታ ከም ዘይተሓልፉ ሓቢሩሎም እቲ ደብዳብ እስራኤል ኣብ ዝሓለፈ ቀረባ ዋርሕ ኣብ ሶርያ ካብ ዘካየደቶም መጥቃዕትታት ዝሓየለ ምዃኑ ኸኣ እቲ ሚኒስትር ኣረዲዮም እስራኤል ኣብ ሶርያ ተካይዶ ዘላ መጥቃዕትታት ኣብቲ ሃገር ከም ዘሎን እትገልጾ ወተሃደራዊ መደበራት ኢራን ዒላማ ዝገበረ ምዃኑ እያ ትገልጽ ይኹን እምበር ቀንዲ ግዳያት ናይቲ መጥቃዕትታት በርጌስ ሶርያውያን ምዃኖም ጸብጸባት የረዱ ኒኮላሳው ኣጽዋር ዝርከቡ ስትራቴጂያዊ ዓቕምታት ሰራዊታ ንምድልዳልን ዘመናውነት ንምልባስን እትሰርሕ ዘላ ሰሜን ኮርያ ሎሚ 30 ጥሪ ተኸታታሊ ፈተነታት ክሩዝ ሚሳይላት ኣካይዳ እቲ ሃገር ኣብ ዝሓለፈ ሳልስቲ እውን ፕሬዚደንት ኪም ጆንግ ኡን ብኣካል ዝተዓዘቦ ፈተነ ካብ ሳብማሪን ዝተወንጨፈ ሚሳይላት ከም ዘካየደት ወግዓዊት መደበር ቴሌቪዥን ናይቲ ሃገር ኣቃሊሓ ሰሜን ኮርያ ካብ ምጅማር ናይዚ ዓመት ዝትሒዛ ልዕሊ ፍጥነት ድምፂ ናይ ዝውንጨፍ ባሊስቲካዊ ሚሳይል ኒኮላሳው ኣጽዋር ናይ ዝዋደደላ ሰብ ኣልቦ ሳብማሪንን ካልእን ፈተነታት ከም ዘካየደት ጸብጸባት ይነጽሮም ኣሜሪካን ደቡብ ኮርያን ኣብቲ ዞባ ዘካይዶ ወተሃደራዊ ልምዳት ካብ ምድላዋት ንወራር ፈልዩ ከም ዘይርአዩ መንግስቲ ሰሜን ኮርያ ተደጋጋሚ ከጠንቅቕ ጸኒሖም ክልቲኣተን ኮርያታት ወተሃደራዊ ረጽሚ ንምግታእ ኣብ ዓመት 2018 ዝኸተሞ ስምምዕ ኣብ ዝሓለፈ ቀረባ ሳምንታት ብወግዒ ከም ዝሰረዞ ዝፍለጥ እዮም ቤት ፍርዲ ፓኪስታን ቀዳማይ ሚኒስተር ነበር ዕምራን ኻንን ሚኒስተር ጉዳያት ወፃኢ ነበር ሻህ ማሕሙድ ቁረይሽን ብምልሓቕ ሃገራዊ ምስጢራዊ ሰነዳት ብዝቐረበሎም ክሲ ገበነኛታት ኮይኖም ከም ተረኽቡ ብምግላጽ ናይ 10 ዓመታት ማእሰርቲ ተፈሪድዎም እቲ ዝለሓኾ ዝበሃል ዘሎ ሃገራዊ ምስጢራዊ ሰነዳት ኣሜሪካ ካብ ስልጣን ንምእላዩ ሸርሒ ተሳውራላ ክብል ዕምራን ኻን ኣብ ዓመት 2022 ዘቕረቦ መርትዖታት ምዃኑ ኸኣ ተሓቢሮም ቤት ፍርዲ ፓኪስታን ነዚ ብይን ዝህብ ዘሎ ዝመጽእ 8 ለካቲት ንዝካየድ ሓፈሻዊ ምርጫ ዝግበር ምጉስጓስ ፖለቲካውያን ሰልፍታት ኣብ ናይ መወዳእታ መድረኹ በፂሑ ኣብ ዘለወሉ እዮም በዚ ድማ ውሳኔ ቤት ፍርዲ ፓኪስታን ኣብቲ ሃገር ተፈጢሩን ዘሎ ፖለቲካዊ ፍልልይ ዝጠንቁ ምትፍናን ከዛይዶ ከም ዝኽእል እዮም ጸብጸባ ዝጠቕሱ ቤት ፍርዲ ፓኪስታን ኣብ ወርሒ ናሓሰ 2023 ኣብ ልዕሊ ዕምራን ኻን ብዘቕረቦ ክሲ ናይ 3 ዓመታት ማእሰርቲ ፍርዲ በይኑ ምንባሩ ዝዝከር እዮም ብዘይካዚ ዕምራን ኻንን ንሱ ዝመርሖ ፖለቲካዊ ሰልፍን ካብ ፖለቲካዊ ምርጫታት ፓኪስታን ከም እተኣገዱ ጸብጸባት ይነጽሮም ዕምራን ኻንን ደገፍቱን እቲ ውሳኔ ፖለቲካዊ ድፊት ዘለዎን ካብ ሓቂ ዝረሓቐ ምዃኑን ብምግላጽ ሰፊሕ ሰለማዊ ሰልፊ ከም ዘካየዱ ዝጠቕሱ ጸብጸባት ብሰንኩ ኸኣ ኣብቲ ሃገር ከቢድ ህዝባዊ ናዕቢ ከም ዝተለዓዓለ ዝዝከር እዩ ክቡራትን ክቡራንን ንሎም ሰሉስ 30 ጥሪ ሰዓት 9 ምሸት ተዳለወ ሓፈሻዊ ዜናዊ መሰናዶና ንምዛሙ ቀንዲ ነጥብታት ክደግመልኩም ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂን ቀዳማይቲ ሚኒስትር ኢጣልያን ኣብ ምምዕባል ክልታዊ ዝምድናን ሽርክነታዊ ምትሕግጋዝን ዘትዮም ቤት ጽሕፈት መውል ኣብ ዞባ ዓንሰባ ምእካብ ልቓሕ ብልዕሊ 20 ሚእታዊት ክብ ከም ዝበለ ገሊጾም ኣብ ኣፍዓበት መስርሕ ምዝርጋሕ ቱቦታት ማይን መስርሕ መዐደሊ ነቑጣታትን ብጽቡቕ ይሰላሰል ኣሎ ሩስያን ቤላሩስን ዓለማውን ዞባውን ጉድሆታት ንምምካት ብሓባር ከም ዝሰርሓ ኣረጋጊጸን ቪየትናምን ፊሊፒንስን ስትራቴጂያዊ ዝምድና ንምድንፋዕ ዝኽእል ስምምዓት ከቲመን ኣብ ዓመት 2023 መጠን መሸጣ ኣጽዋር ኣሜሪካ ምስ ናይ ዓመት 2022 ክነጻጸር እንከሎ ብ56 ሚእታዊት ዓብዩ ክቡራትን ክቡራንን ነሰዓት እዚ ዝተዳለወ ዜናዊ መሰናዶና ኣብዚ ተዛዚሙሎ ብወገነይ